عشا مشاوي. هلا حبيبي، نعيما. والله رد وجهك، والله رد وجهك. دقيقة، شوف، والله انه رد وجهك، قسم بالله رد وجهك. ما رد وجهه؟ خلنا نشوف. شوف دقيقة، ابيك تحكم بالجد يا النوري. يلا. رد ولا ما رد؟ لا لا ابو كيان، وسع صدرك، خلاص ابو كيان، لا لا، وسع صدرك، وسع صدرك، وسع صدرك، وسع. كنا سلام. ما عاد الا جايين من الرياض. هلا هلا حبيبي، هلا والله. السلام عليكم جميعا، ما عاد الا جايين من الرياض. شلون؟ اللي جايين من الرياض. ايش فيك زعلان؟ شو مزعلك يا حبيبي؟ ليش زعلان؟ سلام. ليش زعلان؟ لأن شاري ماي. شلون شاري ماي؟ جايب ماي على حسابي. لا اعلمك ليش زعلان. عطنا. انا اعلمك ليش زعلان، حركات دي ما تمشي علينا. إيه عطنا. زعلان عشان بعد شوي يعطيني فاتورة حق كرتون الماي انه جايبه ب 200 ريال، إيه. ونبلعها احنا نقول سامي زعلان عطوا 200 قيمة الماي، بس ماي احنا ما نبي ماي. والله تهبى، والله تهبى، تهبى، هذا انا اقول لك تهبى. افا. اي تهبى. لا تهبي الرجاجيل، انتبه. تهبيهم. وينهم الرجاجيل؟ انا ويا النوري. ما بعرف يرقص القبل. انت رجاجيل؟ اي رجاجيل غصبا على خشمك يا سويمي. لو رجاجيل ما رحت الرياض وتركتوني. لا لو رجاجيل فكرتوا فيني. ايه اجلها اجلها، حاولت فيه، رحت له احاول فيه. خلني وياك، الله خلني وياك. اخر شيء يقص علي يقول لي من الساعة 9 للساعة 11 بأجلها. هذا تعجيل، تعجيل. يعني انت بسألك سؤال، انت الحين زعلان؟ بصراحة زعلان. زعلان ليش؟ جاي ليش جاي المخيم؟ زعلان قعدت في بيتكم. تطردني. لا وصلت فيك المواصيل تطردني. لا ما يا جماعة، ما يا جماعة سمعوا، مريض يطردني. ما طرد. قاعد وياه، خليه يقعد يهين معاه صقد اياكم. مع السلامة. انت خلاص اقتربتوا. ليش؟ كلكم تروحون بدوني. إيه؟ وانا حاسبكم. لا سامي، لا لا سامي، اعترف. لا اعترف، قل لي يا سامي خلاص ما نبي. انا والله صراحة يعني سمعت كلام واجد انه خلاص كارتك انتهى. لا كارتك انتهى حبيبي، امشي. ايه انا عارف، مش شفتكم تسوي كذا تتفصفصون، عرفت انكم ما تبوني. إيه؟ بس مالي قاعدة. لا مالي.